منی نام ماہل ہے، ماہل عبدالمنان فرام تربت۔ اور اے منی تھیسس پروجیکٹ ہے، من بنائینتا، فائنل تھیسس پروجیکٹ ہے۔ اور ایشی توکا من ایک اسکلپچر بنائینتا، پرنسس آف ہوپ، بلے پیش داشتا ایز اے پرنسس آف تھرسٹ، جو کہ گوادر ایریا ءِ کوسٹل ریجن ءِ واٹر کرائسس ءِ سرا ہے کہ دنیا ءِ دیما گوادر انٹرنیشنل سٹی، سی پیک پروجیکٹ بوئے اودا، بلے تو کہ تہا رئے چارے اودا انچو بدحالی، انچو بزگی، بیسک ہیومن ریسورسز کہ آپ ءِ ہمے ہم نیستی۔ اودا زالبول درس، آلموسٹ درس انچو بدحالاں، بدو ایلیٹ اندیم آپے واسطہ، بیسک ہیومن ریسورسز واسطہ۔ بلوچستان ءَ آرٹ ءِ اسکوپ چو خاصے نیست، بلے آرٹسٹ شوقی است۔ آرٹسٹ شوقی است اور آرٹ یک مچی کونسل ءِ سرا نہیں کہ ما مردمان توار بکنی بیا آرٹسٹ ایڈا۔ آرٹسٹ وہ کریئیٹ با، اوت جوڑ با۔ جاگے نہ جاگے ایک آرٹسٹ بھی ضرور در کے دیما کیت دنیا دیما۔ آرٹسٹ وت جوڑ با، آرٹسٹ کونسل ءِ سرا نہیں۔